سانن گرن اندر روحو دینس مقام ہائی ہائی مگر جذبہ اگر نیکی ہوندا ہے سے عملی ہوندا ہے سے عبادت کا ہے گھر سندر ایسا ونی کل سو گو میرا کر قرآن تلاوت کر زایت تلاوت تر آیت تلاوت یہ ڈیلی آسو مغرب بعد یا عشاء پت پانچ پانچ منٹ دہ دہ منٹ زز آیت تلاوت کرن امیک ترجم بوزن امیک شان نزول بوزن امیک تفسیر بوزان ڈیلی آسو اخ اخ حدیث بوزن کچن سندر بہن ویل ایلی غر سندر ایم چیز آسن رب کر پن رحمت آتا برکت آتا مگر اس کوئی دوری بھی تھی ونن ولن سائنن کرن اندر رو دین اس مقام ہائی ہائی قرآن بے دخل گو سنتن چھپام ہائی ہائی مالن تی فکر بدلی ماجن تی فکر بدلی ہچ ناوی کس شرن وینی لسن مقام ہائی ہائی یس مسلمس صحابی شبہن تھاوین چھن تل یس مسلمس صحابی شبہن تھاوین اچھن تل فلمی ستار وقت تمسن امام ہائی ہائی فلمی ستار وقت تمسن امام ہائی ہائی ربن اس کرمت بیان وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ دوڑن دوڑن یہ رب سنس مغفرت سکن بیتت جنت سکن یہ مچ وسعت چھ آسمان و زمین اس برابر اعدت للمتقین یزن متقین ان خاطر شکر تیار ذات ذوالجلال حضرت اللہ مسلمان بزرگ جوانو ماجو بینو یلی سو عبادت کرن خاطر گسو تیار یہ عبادت بنو اس عبادت بنو ولول سان کرن ول جذب سان کرن ول ات عبادت سندر گئی شوق آسن ذوق آسن ات عبادت سندر سب کتا سین بکرن پن زندگی ان اخ لمحات زائے علمین لمحات ساتھ زندگی دو گزرن ہم گز گزرن عبادت سندر تات عبادت سندر یس عبادت یم عبادت خطر میں پود گمت کرن ذات زلجلال حضرت اللہ